ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار. ئەزىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ مۇستەملىكىسىگە مەرۇز قالغىنىغا 70 يىل توشۇش ھارپىسىدا تۇرۇۋاتىمىز. بۇ 70 يىلدىن بۇيان خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ئەزىز مىللىتىمىزنىڭ سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىيەت، دىنىي ۋە مائارىپ ھەق-ھوقۇقلىرىنى تاجاۋۇز قىلىش بىلەن بىرگە، ئاسسىمىلياتسىيون سىياسىتىنى شىددەت بىلەن ئېلىپ بېرىۋاتقان بولسىمۇ، ئەمما كېيىنكى 2 يىلدىن بۇيان خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئاشكارا ھالدا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى يۈرگۈزۈپ، شەرقىي تۈركىستاننى ئەبەدىي ئۆزىنىڭ ئايرىلماس بىر پارچىسى ۋە ئەبەدىي مۇستەملىكە تۇپرىقىغا ئايلاندۇرۇش ئۈچۈن ئاشكارا ھەرىكەتكە ئۆتتى. خىتاي ھۆكۈمىتى 10-ئاينىڭ 1-كۈنىسى تەنتەنىلىك بىلەن توي مۇراسىمى ئۆتكۈزۈپ، ئاتالمىش خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەشكە تەييارلىق قىلىۋاتىدۇ. ئەپسۇسكى، بۇ 10-ئاينىڭ 1-كۈنىسى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن بىر ماتەم كۈنى، تىبەت خەلقى ئۈچۈن بىر ماتەم كۈنى، تەيۋەن خەلقى ئۈچۈن ۋە بۈگۈن ھەق-ھوقۇقلىرىنى تەلەپ قىلىۋاتقان خوڭكوڭ خەلقى ئۈچۈنمۇ بىر ماتەم كۈنى. دېمەك، بۇ كۈندە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى، تىبەت خەلقى ۋە شۇنداقلا مىللىي بىخەتەرلىكى تەھدىتكە ئۇچراۋاتقان تەيۋەن ۋە خوڭكوڭ خەلقلىرى ۋە بۇ تەشكىلاتلار بىرلىشىپ، 10-ئاينىڭ 1-كۈنىسى ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا ئۆز ھەق-ھوقۇقلىرىمىزنى تەلەپ قىلىش بىلەن چوڭ كۆلەملىك بىر نامايىشقا ئۇقتۇرۇش قىلدۇق. بىز 10-ئاينىڭ 1-كۈنىسى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنى، بولۇپمۇ ياۋروپادا ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر خەلقىنى، ئۇيغۇر ۋەتەنپەرۋەرلىرىنى ياۋروپا پارلامېنتىغا، بريۇكسېلگە كېلىشكە چاقىرىق قىلىمىز. بۇ يەردە بىز تىبەت خەلقى بىلەن بىرلىكتە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ مۇستەملىكە سىياسىتىنى ھېچبىر زامان قوبۇل قىلمايدىغانلىقىمىزنى، ئۆزىمىزنىڭ ئەركىن، ھۆر، ئازاد ياشاش ئىرادىمىزنى ياۋروپا پارلامېنتىغا، دۇنيا مىللەتلىرىگە بىلدۈرۈشنى ئارزۇ قىلىمىز. شۇڭا ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، بولۇپمۇ ياۋروپادا ياشىغان ھەر بىر ئۇيغۇر ھېچقانداق بىر بانا سەۋەب كۆرسەتمەستىن، 10-ئاينىڭ 1-كۈنىسى سائەت 11دە ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدىن باشلىنىدىغان بۇ زور تۈركۈمدىكى، زور كۆلەمدىكى نامايىشقا سىلەرنى ئۇ يەرگە تەكلىپ قىلىمىز. ھەممىمىز 10-ئاينىڭ 1-كۈنىسى ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا كۆرۈشەيلى.